حق دو تحریک ءِ بنجاہی سروک ءُ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ ءَ ساحل گلاب ءِ کہول ءِ گوما ہمدردی درشان کتگ ءُ آئی ءِ گس ءَ شتگ پاتیا منتگ۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ ءَ گوشتگ کہ ساحل گلاب ءِ کشندہ ہچ رنگ ءَ بکشگ نہ باں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ پسنی شہر ہچ رنگ ءَ بیرانکاریں مردمانی دست ءَ دئیگ نہ بیت۔ کشگ ءِ اجازت کس ءَ نہ، چاہے آ مردم چاہے گناہگار ہم بہ بی، آ چاہے است جرمے ہم بکن، کس ءَ را اجازت نہ، نہ فوج ءَ، نہ ایجنسیاں، نہ یک ڈیتھ اسکواڈ ءَ، نہ منشیات فروش ءَ، نہ عام مردمے ءَ، نہ یک تنظیمے ءَ، نہ یک فردے ءَ۔ کس ءَ اجازت نہ کہ آ قتل ءِ فیصلہ بکن کہ فلانی واجب القتل ایں، چاہے گناہگار ہم بہ بی۔ مئے معصومیں لوگ ءَ اتکگاں ءُ پسنی ءَ باز لاش چوشیں معصومانی، نوجوانی، شخصیتانی ما ادا چست کتاں۔ ءُ سرپرستی قاتلانی کئے بیتگاں؟ ما زاناں۔ ڈیتھ اسکواڈ کئے بیتگاں؟ اکبر واڈیلہ ءِ قاتل کئے بیتگاں؟ ڈاکٹر نسیم ءِ قاتل کئے بیتگاں؟ ادا مئے شخصیتانی قاتل کئے بیتگاں؟ دنیا زانت ءَ مردم جتگ ءُ شتگ کجا ٹپتگاں۔ ما بار بار ہر کسانی نام بھی گپتگاں۔ ما گوشیں کہ بھی قاتلانی، اے دہشت گردانی، اے ہمے ڈیتھ اسکواڈ ءِ، اشانی سرپرستی کئے کن؟ بلے کہ معصوم ءِ قتل ءُ سیکورٹی ادارہ ذمہ دار آں، چاہے پولیس بی یا دگہ ادارہ کہ آیاں پولیس اختیارات دئیگ بیتگاں ءُ پیسہ وسائل آیاں دئیگ بیگا ایں، 80 ارب کلدار آیاں دئیگ بیگا ایں، آیانی ذمہ داری ایں کہ مئے جان ءِ، مال ءِ، عزت ءِ حفاظت بکن۔ اگر مئے معصوم ءِ چک محفوظ نیاں، گڑا 80 ارب روپیہ چیئے زیرگا ایں؟ 80 ارب روپے چیا زیرگا ایں؟ مئے کہ مئے شمئے جان ءِ، مال ءِ، عزتانی ما حفاظت کنیں، دنیا ءِ وسائل شن کنیں۔ ما انشاءاللہ پولیس ءَ را ما سختی گوما ہدایت داتاں، ما خاندان ءِ ساتھ ایں، جب تک کہ ساحل ءِ گونڈل ءِ قاتل، اے درندہ گرگ نہ باں، مئے خاندان ءِ ہمراہ ایں، ما پولیس ءَ یل نہ دیں، ما ادارہ کس ءَ یل نہ دیں، انشاءاللہ ما مسلسل مشاہرہ کنیں کہ اے درندہ قاتل مئے پسنی ءِ امن ءِ، ضلع گوادر ءِ امن ءِ خاطرا ما ایشی ءَ را بدامنی ءَ نئیلیں، نہ ڈیتھ اسکواڈ ءَ کلیں، نہ یک مجرمے کلیں، نہ ما درندہ ءَ کلیں، نہ ما یک ادارے ءَ کلیں کہ وتی مردماناں کرایہ ءِ مردم بہ پرمائی ہرچی کن بکن۔ ما بالکل آیانا بھی گپ ءِ اجازت نہ دیں۔ اگاں آ وتی سید قبلہ ءَ دوست نہ کناں، ما چوکانی سرا اشانی نام ءَ گریں، ادارے نام ءَ گریں، ما ڈیتھ اسکواڈ قاتلانی نام ءَ گریں، ما ہمے گنڈانی دہشت گردانی نام ءَ گریں، منشیات فروشانی نام ءَ گریں کہ ہمے علاقہ ءَ بدامنی پھیلائینگا آں، مئے ادارہ پدا خراب کنگا آں، پسنی ءَ پدا خراب کنگا آں۔ ما پسنی ءَ دوبارہ خرابی ءَ دوبارہ ہچ صورت ءَ برداشت نہ کنیں کہ مئے پسنی حالات دوبارہ کوہنیں 10، 15 سال پیسری ئیں ڈیم ءَ پدا برواں۔ ہچ صورت ءَ ما ایشی ءَ قبول نہ کنیں، اجازت بھی نہ دیں۔ و خاموش بھی ما انشاءاللہ نہ بیں، عوام ءَ زیریں۔ من بطور نمائندہ عوام ءَ زیریں، ادارے خلاف در کائیں۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ ءَ گوشتگ کہ ہما زوراوریں طبقہ کہ ضلع گوادر ءِ تہا بیرانکاریں مردمانی پلہ مرزی ءَ کنگا آں، آ وتی اے کار ءَ یلہ بکناں، اگاں نہ حق دو تحریک چار راہ ءِ سرا آہانی نام ءَ شنگ و تالان کن۔ ساجد نور، وش نیوز، پسنی۔